নবুয়তের খতিব বলা হয় যাকে পাকিস্তানে। খুব অল্প বয়স কিন্তু অত্যন্ত খুব চমৎকার আলোচনা রাখেন খতম নবুয়তের উপরে। মোহতারাম হাবিবুল্লাহ আরমানি। السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم أنا آخر الأنبياء وأنتم آخر الأمم أو كما قال عليه الصلاة والسلام. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ. محبت اور عقیدت سے درود شریف پڑھی. اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے نہایت محترم، میری آنکھوں کی ٹھنڈک، میرے سر کے تاج، استاذ العلماء محتمم جامعہ مسجد بلال، جامعہ مدرسہ بلال، فارغ التحصیل افتاح جامعہ بندوری ٹاؤن، جن کے حکم پر میں اس دفعہ آپ کی سرزمین بنگلہ دیش میں پھر سے آیا. میری مراد میرے بڑے بھائی حضرت افضل حضرت مولانا مفتی شمس العارفین صاحب دامت برکاتہم فیوزہم تو میں تہ دل سے مبارکباد پیش کرتا ہوں، جنہوں نے اتنے خوبصورت، اتنے پر خوبصورتی کے ساتھ، پر خلوصی کے ساتھ جو اس مشن پر کام کیا، آپ حضرات کو اتنے خوبصورت مشن پہ جمع کیا. میری دعا ان کے ساتھ ہے، اللہ رب العزت ان کے عمر میں، عمل میں، علم میں خوب برکت عطا فرمائے. میرے پیارو، وقت بہت مختصر ہے، لیکن موضوع ایسا ہے ختم نبوت کا کہ اگر ہم اپنے لب کھولیں تو لب بند ہونا بھول جائیں، اگر ہم کتاب لکھیں تو ورق کم پڑ جائیں، اگر ہم قلم اٹھائیں تو سیاہی ختم ہو جائے، اگر ہم میرے نبی کی سیرت کو اٹھانا شروع کریں تو اٹھاتے چلے جائیں، اگر ہم پڑھنا شروع کریں تو پڑھتے چلے جائیں، اگر ہم اس کو سننا شروع کریں تو سنتے چلے جائیں. میرے پیارو، جب یہ روئے زمین کے تمام لوگ ظلمت میں تھے، اندھیرے میں تھے، میرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام کا اس دنیا میں اب تک تشریف آوری نہیں ہوئی تھی. میرے نبی آخر الزمان، سید الانبیاء، سید الاتقیاء، امام شافع محشر، سید الاتقیاء، شافع المذنبی، تاجدار ختم رسول، تاجدار مدینہ، تاجدار ختم الاولیاء، تاجدار خاتم النبیین، حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ، سب بولو صلی اللہ.
आवाज से बोलो सल्लल्लाहु अलैहि वसल्लम वसल्लम। इस दुनिया में तशरीफ नहीं लाए, ये जुल्मत में थी दुनिया, लोगों को मालूम नहीं था हम किस मकसद के लिए पैदा किए गए, लोगों को मालूम नहीं था हमारा रब कौन है, लोगों को मालूम नहीं था हमें मौत भी आनी है, लोगों को मालूम नहीं था मौत के बाद हमने उठाया जाना है। इस जुल्मत के बावजूद भी जुल्म सितम ढाए हुए थे ये कौम कुरैश मक्का वाले उस जमाने में इतने कहत साली में थी, उस जमाने में इतने जुल्म सितम में थी कि लड़कियां पैदा होती उनको दफना दिया जाता, और जब भी छोटी मोटी बातों पर लड़ाई झगड़े होते सर को कलम कर दिया जाता। मेरे रब ने इनाम फरमाया उस आखिर ज़मा सैयदुल अंबिया को भेजकर, जब उस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने क़ुलू ला इलाहा इल्लल्लाह कहा, उस दर्श को लेने वाले सहाबा किराम थे ला इलाहा इल्लल्लाह का झंडा लिए। ये सहाबा किराम दीन की बका के लिए, दीन की सरबुलंदी के लिए मैदान बदर में कूद पड़े, मैदान उहद में कूद पड़े, ग़ज़वा खंदक में कूद पड़े, ग़ज़वा तबूक में कूद पड़े। इस ला इलाहा इल्लल्लाह के लिए, इस खत्म नबूवत के परचम को लिए, इस नबी आखिर ज़मा के दीन को पहुंचाने के लिए सहाबा किराम ने अपना दरबार लुटा दिया, अपनी जान दे दी, अपना दरबार छोड़ दिया, अपने माल लुटा दिया, अपने औलाद लुटा दिया, लेकिन इस ला इलाहा इल्लल्लाह को बुलंद रखा। हम भी उस नबी के गुलाम हैं, हम भी सहाबा के गुलाम हैं। इंशाअल्लाह सुन्ना इंशाअल्लाह, जब तक दीन है, जब तक दुनिया बाकी है, जब तक ये इंसान है, जब तक इनके मुंह में जुबान है, जब तक सीने में कुरान है, इंशाअल्लाह हम भी दीन इस्लाम पर कोई आँच नहीं आने देंगे। मेरे प्यारों वक्त मुख्तसर है और भी उलमा बाकी है। मेरे प्यारों, मेरे रब ने अपने नबी को फरमाया वलसौफ युतीका रब्बुका फतरदा, ए मेरे महबूब हम आपको अनकरीब इतना अता करेंगे आप राजी हो जाएंगे। मेरे रब्बा ने फरमाया वरफाना लका जिक्र, हम आपके जिक्र को बुलंद कर देंगे। रब्बा कैसे बुलंद कर देंगे? मेरे रब ने करके दिखाया। हजरत अबू बकर को जो सदाकत का पेकर है नबी के कदमों में कर दिया, हजरत उमर को जो अदालत का पेकर है नबी के कदमों में कर दिया, हजरत उस्मान को जो सखावत का पेकर है नबी के कदमों में कर दिया, हजरत अली को जो शुजाअत का पेकर है नबी के कदमों में कर दिया, हजरत अब्दुल रहमान बिन औफ को दुनिया वालों ने देखा लाखों अरबपति बंदा है लेकिन सब कुछ लुटाकर नबी के कदमों में आ गया। मेरे रब्बा ने फरमाया ए मेरे महबूब साद बिन अबी वक्कास जब तीर अंदाजी करेगा तो जिसको चाहेगा उसको लग जाएगा। मेरे रब ने फरमाया मेरे महबूब आपके मकाम को इतना बुलंद कर दिया, इतना बुलंद कर दिया, इतना बुलंद कर दिया। रब्बा कितना बुलंद कर दिया? मेरे रब ने फरमाया देख लेना जो आखिरी उम्मती आएगी सब कुछ बर्दाश्त कर लेगी, लेकिन तेरे बारे में एक लफ्ज जो बकवास करेगा उसकी गर्दन अलग कर देगी। मेरे प्यारे वक्त बहुत मुख्तसर है। मैंने कुछ अर्से कबल एक गुफ्तगू करी थी। हमारे ईमान कमजोर हम मानते हैं, हम कमजोर मुसलमान हैं, हम कमजोर मोमिन हैं, हमारा कोई अमाल नहीं, हमें कोई मालूम नहीं हमारे कितना अमाल है, हमारी नमाजें नहीं है, हमारा कुरान नहीं है, हमारा कुछ भी नहीं है। लेकिन याद रख लेना ये बात मैं काफी अर्से पहले से बोलता आ रहा हूँ, आप हज़रात को भी मालूम होगा, खूब चल रहा है मीडिया के ऊपर। मैंने एक बात बोली थी अब से कुछ अरसे कबल, भारत में हिंदू पंडित ने गुस्ताखी करी, नाउजुबिल्ला, सब बोलो नाउजुबिल्ला। और अब मुसलमानों को तसल्ली देने के लिए एक और तस्वीर चला रहे हैं कि उनको हमने जेल में डाल दिया, है ना? उनको हमने जेल में डाल दिया। जेल किसकी है? तुम्हारी तो जेल है हिंदुओं की, तुमने तो और भी उसको बचा लिया। अगर जेल में डालना है तो फिर हमारे हवाले करो। ये सजा जेल की सजा दुनियावी सजा है,
یہ سزا وہ چیف جسٹس کی سزا ہے, یہ سزا عدالت کی سزا ہے, لیکن میرے رب نے تمام سزا کو مقرر کر دیا, تمام سزا کو بتا دیا. میرے نبی نے اپنی زندگی میں اس بات کو ثابت کر دیا, اپنی زندگی میں اس بات کو کر کے سمجھا دیا. جب ملعون اسود عنسی نے گستاخی کری, میرے نبی نے کوئی معافی نہیں دی, میرے نبی نے کوئی معاف نہیں کرا. میرے نبی نے تمام دشمن اسلام کو معاف کر دیا, لیکن اس بدبخت کو معاف نہیں کرا. میرے نبی نے صاف ستھرا فرما دیا. یہی پیغام ہم دینا چاہتے ہیں, یہی پیغام ہم دینا چاہتے ہیں. میرے نبی نے کیا کرا, اپنی زندگی میں کر کے بتا دیا. یاد رکھ لینا, ختم نبوت پر اگر کوئی بک کرے اس کی زبان کھینچ دینا, اگر کوئی آنکھ اٹھائے اس کی آنکھ نکال لینا, اگر کوئی ہاتھ اٹھائے اس کے ہاتھ کاٹ دینا, اگر کوئی نبوت کے چھان کرے, اگر کوئی گستاخ رسول کرے اس کی گردن الگ کر دینا. یہ پیغام دینا چاہتے ہیں, جو بھی گستاخ رسول کرے گا صاف اعلان اس کے لیے ہے. ہم یہ پیغام دینا چاہتے ہیں, ہمیں ہر چیز منظور ہے, ہمیں گالی منظور ہے, ہمیں گولی منظور ہے, ہمیں جیل منظور ہے, ہمیں ماں باپ لٹانا منظور ہے, ہمیں اولاد لٹانا منظور ہے, ہمیں گھر بار لٹانا منظور ہے, ہمیں مال دولت لٹانا منظور ہے, ہمیں پھانسی منظور ہے, ہمیں ہر چیز منظور ہے. لیکن یاد رکھے دنیا والے, ہمارے دل میں نبی سے اتنی محبت ہے, اتنی محبت ہے, ہم ہر چیز برداشت کر لیں گے, لیکن نبی کے خلاف ایک بار کے برابر ایک لفظ کبھی برداشت نہیں کر سکتے. آخری بات, میرے پیارو ختم نبوت کیا ہے؟ میرے پیارو ختم نبوت کیا ہے؟ اس کو سمجھنا ضروری ہے. ختم نبوت کسے کہتے ہیں؟ میرے نبی آخر زمان کے بعد کوئی اور کسی بھی قسم کا نیا نبی, نیو نبی نو مور اس دنیا میں نہیں آ سکتا. اس دنیا میں کوئی اور نیا نبی اس دنیا میں نہیں آئے گا. نیا نبی دنیا میں نہیں آئے گا. نیا نبی کیوں کہا؟ کیونکہ قادیانی ملعون بس اوقات ہمارے مسلمان کو پھنسا دیتے ہیں. وہ کہتے ہیں حضرت عیسیٰ نبی ہے, آپ بولیں گے ہے, تو بولیں گے پھر دنیا میں تو آئیں گے, وہ آپ پھنس جائیں گے. آپ بولیں گے نیا نبی. جس طرح وزیر اعظم جب ہوتا ہے سیٹ پر تو وزیر اعظم ہے, جب ہٹ گیا سیٹ سے وہ سابق وزیر اعظم ہے, حال کا وزیر اعظم نہیں ہے. اس طرح آپ ان کو جواب دینا ہے. میرے پیاروں, حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کو اس مسلمہ کذاب نے سامنے بٹھا کے رکھا اور کہا کہ تو بول میں اللہ کا آخری نبی. وہ بھی تو نبی کے غلام تھے, وہ بھی تو شیر تھا, وہ بھی نڈر تھا, وہ بھی غیرت مند صحابی تھا. انہوں نے انکار کرا, یہ بدبخت اس کے ہاتھ, انہوں نے اس کے ہاتھ کاٹ دیا. میرے پیارے صحابی کے ہاتھ کٹ گئے, پاؤں کٹا دیے, گردن کٹا دیا, ہر چیز کٹا دی, اپنی جان دے دی, لیکن اقرار نہیں کرا. میرے پیاروں, یہ ختم نبوت کا پرچم ہے. میرے پیاروں, یہ لا الہ الا اللہ کا پرچم ہے. یہ ختم نبوت کا پتاقہ ہے. یہ لا الہ الا اللہ کا پتاقہ ہے. یہ قرآن ہماری شان ہے, یہ قرآن ہماری شوکت ہے, یہ علماء ہماری شان ہے. انشاءاللہ ہم سب وعدہ کرتے ہیں, ہاتھوں کو اٹھاؤ, انشاءاللہ صبح انشاءاللہ. جب تک انشاءاللہ ہمارے جسم سلامت ہے, ہماری زبان سلامت ہے, ہماری آنکھیں سلامت ہے, ہمارے ہاتھ سلامت ہے, ہمارے پاؤں سلامت ہے, انشاءاللہ ہم ختم نبوت پر پہرا دیتے رہیں گے. اس پر کوئی لاش نہیں آنے دیں گے انشاءاللہ. آخر میں حضرت نے مجھے کہا کہ 2 لفظ صرف ختم نبوت کی شان میں پڑھ کے سنا دوں. میں کہوں گا تاجدار ختم نبوت, آپ نے کہنا ہے زندہ باد. کیا کہنا ہے؟ ذرا ہاتھوں کو اٹھا کر, تاجدار ختم نبوت زندہ باد. ذرا زور سے, تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد, تاجدار ختم نبوت زندہ باد. ختم نبوت ہے ایمان, ختم نبوت دین کی جان, یہ اسلام کی ہے بنیاد. بولو ختم نبوت زندہ باد, بولو ختم نبوت زندہ باد, ختم نبوت زندہ باد, بولو ختم نبوت زندہ باد.
खत्म नबूवत जिंदाबाद। और मसला खत्म नबूवत इससे करेगा जो इनकार, अकीदा खत्म नबूवत इससे करेगा जो इनकार, वो इस्लाम का है गद्दार। इससे करेगा जो इनकार, वो इस्लाम का है गद्दार। दीन हुआ उसका बर्बाद, बोलो खत्म नबूवत जिंदाबाद, खत्म नबूवत जिंदाबाद, बोलो खत्म नबूवत जिंदाबाद। ताजदार खत्म नबूवत जिंदाबाद। आखिर में मैं नारा लगाऊंगा जान के साथ, ईमान के साथ, जज्बात के साथ। आपने दोनों हाथ उठाकर जवाब देना है, जिंदाबाद कहना है, जान के साथ, ईमान के साथ, जज्बात के साथ। कोई हाथ नीचे न रहे, कोई जुबान खामोश न रहे। ताजदारे खत्म नबूवत जिंदाबाद। दुआ कीजिएगा, ठीक है। सलाम अलैकुम। माशाअल्लाह, माशाअल्लाह, बाराकाल्लाह, আলহামদুলিল্লাহ। হযরতের অল্প সময়ের বক্তব্যে মনে হইতেছিল যে আমরা নবী প্রেমের স্বাগত হাবুডুবু খাইতে, ঠিক কিনা? আলহামদুলিল্লাহ। আপনারা এই আয়োজনে খুশি কিনা সবাই? এই আয়োজন আপনারা চান? আলহামদুলিল্লাহ। আপনাদের উপস্থিতি আমাদের দিলকে আরো প্রশস্ত করে দিচ্ছে। আলহামদুলিল্লাহ। আজকের এই যে আমাদের প্রোগ্রাম মানিকগঞ্জ জেলায় অনেক বছর পরে এত বড় জমায়েত, এই বিশাল জমায়েতের যার ঐকান্তিক প্রচেষ্টা, আমি একাধিক জায়গায় তার ব্যাপারে কথা বলি মাঝে মাঝে। আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা হয়তো মানিকগঞ্জের জন্য হয়তো ওমর ফারুক রাদিয়াল্লাহু আনহুর ভূমিকা হয়তো নিয়ে আসছেন। আজকেও মাঠে অনেকে আমাকে জিজ্ঞেস করছে যে মঞ্চে পার্টি করার জন্য একটু কে? মানিকগঞ্জের মানুষ অনেকেই হযরতের চেহারা চেনেন না, নাম জানেন না। আজকের আমাদের এই মহাসম্মেলনের আহ্বায়ক, খতমে নবুয়ত সংগঠন মানিকগঞ্জ জেলার মুহতারাম সাধারণ সম্পাদক মুফতি শামসুল আরেফিন খান সাদি হাফিজাহুল্লাহ, হযরতের ঐকান্তিক প্রচেষ্টা এবং পুরা জেলার প্রত্যেকটা প্রত্যন্ত অঞ্চলে হযরত মেহনত করতেন। আজকে তার